تکن لگے ہو ویو رٹھوا ہریام برج نا، اور سامنے تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ بھی نظر آئی رہیا ہوسی۔ اور اسے طرح میرپور والی سائیڈ اپر بھی، کل نے ولاگ وچ تساں کی میں اپڈیٹ دتی سی ٹاپ نی، پرسوں نے ولاگ وچ دتی سی۔ سریا نا کم ہے نا، او میرپور سائیڈ اپر اجے بھی کنٹینیو ہے۔ منگلا ڈیم نا اج نا جڑا لیول ہے پانی نا، او اج صبح 6 بجے جڑا لیول چیک کیتا سی، اس نے سی 1200۔ پاکستان وچ جڑی صورتحال ہے، انڈیا نی طرفوں جڑا وے او سیلابی ریلے اجے تک آئی رہے نے، اور دریائے چناب نے اندر جڑا نا کافی اونچے درجے نا سیلاب ہے، اور پانی نا جڑا بہاؤ ہے اتھے او 4,79,000 کیوسک۔ گزشتہ رات پورے پاکستان وچ جڑا وے او زلزلہ بھی آیا وے، اور اس نا جڑا مرکز سی او افغانستان سی۔ ساڑے میرپور چ جڑا لاسٹ زلزلہ آیا سی نا، اس نی وجہ تو اساں بہت زیادہ ڈرے، اور اسپیشلی جس لے پانی جڑا نا او فل ہوئی جانا نا ڈیم وچ، تے اس لے جڑا نا ہر بندہ ہی جڑا او ڈریا ہونا وے۔ تقریباً ہی میرپور شہر نا ہر گھر ہی جڑا وے اس نے چ دراڑاں آئیاں سن، لیکن ہے کہ گورنمنٹ کی طرفوں تے اس نے پر کوئی ریلیف نہیں دتا گیا سی، حالانکہ ڈیٹا جڑا وے او تاں سارا لیا سی، لیکن اور جس لے پانی بالکل اتھا بن نے نال آئی گیا نا، اتھوں اے بن نے نیچے تو جڑا نا، اس روڈ نی نیچے آلی سائیڈ اپروں پانی جڑا وے، اے کراس کری کے تے جڑی سامنے جڑی آبادی ہے رٹھوا محمد علی، اس سائیڈ آبادی نے اندر بھی پانی جانا وے۔ اور ہن تکو ہاں ذرا اس سائیڈ پر پانی جانا جڑا او سٹارٹ ہوئی گیا وے۔ بارش تیز ہوئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 1 ستمبر اور دن ہے سموار نا اور موجود ہاں منگلا ڈیم نے کنارے اور بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہیا ہوسی اپنا پروجیکٹ بھی۔ بالکل جناب، اج تساں کی پانی آلی صورتحال جڑی ہے او بھی تساں نال شیئر کرساں اور پھر مڑی کے جناب تساں کی جڑی پلا نی کیا اپڈیٹ ہے او بھی تساں نال شیئر کرساں اور پانی نا اج نا لیول کیا ہے اور مختلف جگہ پروں جس لے پانی منگلا ڈیم نے اندر جڑا اس نا لیول جڑا ہے نا او بالکل اینڈ آلی سائیڈ پر جانا نا، تے اس لے کافی جگہ پروں پانی جڑا ہے او بن آلی روڈ کی کراس کری کے تے جڑی نزدیکی آبادیاں نے جڑیاں انہاں نے اندر بھی داخل ہوئی جانا ہے۔ اج نے ولاگ وچ تساں کی دساں ویو کہ کیڑی جگہ پروں جڑا پانی ہے او اس لے وقتی طور پر آبادی نے اندر داخل ہونا شروع ہوئی گیا ہے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری گھنو اگر تساں ماڑا چینل اجے تک سبسکرائب نہیں کیتا، اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تساں تکن لگے ہو ویو رٹھوا ہریام برج نا، اور سامنے تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ بھی نظر آئی رہیا ہوسی، اور آسمان پر جڑا نا او بدل بنتے ہوئے۔ کافی ایریا چ اج کشمیر نے چ بہوں موسلادھار بارش ہوئی ہے، بہوں تیز بارش ہوئی ہے، اور چانس ہیں اج نے بارش نے۔ اور سامنے تساں تکن لگے ہو رٹھوا ہریام برج نی ورکنگ سائٹ۔ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ اج اسلام گڑھ سائیڈ کنکریٹ پروسیس ہوسی، لیکن اج ڈیلے ہوئی گیا ہے اور کل انشاءاللہ اسلام گڑھ سائیڈ کنکریٹ پروسیس جڑا ہے او سٹارٹ ہوئی جاسی۔ سب تو پہلے بیس آلی سائیڈ ہے جڑی، اس نے کنکریٹ پیسی۔ انشاءاللہ تساں کی کل نے ولاگ وچ او دساں۔ اور اج جڑا ہے او کچھ شٹرنگ نا کم جڑا ہے او رہنا سی، او فائنل ہوئی جاسی۔ اور اسے طرح میرپور آلی سائیڈ اپر بھی، کل نے ولاگ وچ تساں کی میں اپڈیٹ دتی سی ٹاپ نی، پرسوں نے ولاگ وچ دتی سی۔ اور تساں کی نال دساں کہ جڑا سریا نا کم ہے نا، او میرپور سائیڈ پر اجے بھی کنٹینیو ہے۔ اور اس تو بعد پھر شٹرنگ نا کم جڑا ہے او شروع ہوئی جاسی میرپور سائیڈ۔ اور پھر انشاءاللہ مزید کچھ دناں تک جڑا ہے میرپور آلی سائیڈ پر بھی کنکریٹ پروسیس ہوسی۔ اور اس طرح جیڑا نا، جیڑا سیکنڈ پلر ہے، اس نے تو لئی کے تے جیڑا آخری پلر ہے جس نی کٹنگ کیتی سی، اتھا تک جیڑا کنکریٹ پروسیس مکمل ہوئی جاسی۔ فرسٹ سٹیپ وی جیڑا ہے او بیس وچ ہوسی، اور فیر مڑی کے اس دیاں سائیڈاں وی جیڑیاں ساریاں او وی کنکریٹ بنی جاسی، اور فیر مڑی کے اس نا جیڑا ٹاپ ہے اس کی کنکریٹ کرسن، اور فیر اے پہنچی جاسن جناب آخری جیڑا پلر ہے اتھا تک۔ جیسی کوئی اپڈیٹ ہونی ہے ٹاپ والی سائیڈ پر، ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی ٹاپ نا جیڑا ویو ہے او تساں کی دساں۔ لیکن اج جیڑا ہے او سارا فوکس جیڑا ہے او اسلام گڑھ سائیڈ پر ہے، اور اس سائیڈ پر اج جیڑا نا فائنل ہوئی جاسی شٹرنگ، اور کل نے ولاگ وچ انشاءاللہ جیڑا تساں کی دساں کہ اس سائیڈ پر کنکریٹ جیڑا نا او سٹارٹ ہوئی جاسی۔ اور باقی پانیاں نی جیڑی ہے نا اس سائیڈ نی اپڈیٹ جیڑی ہے او وی تساں نال شیئر کرساں، کیونکہ کافی ٹائم ہوئی گیا ہوا ہے اسلام گڑھ سائیڈ پر اساں کونا گئے، اور اس سائیڈ پروں جیڑا نا کوئی اندازہ کونی کہ پانی جیڑا ہوا کتھا تک پہنچیا ہوا ہے۔ انشاءاللہ کل نے ولاگ وچ اگر اساں اسلام گڑھ گئے تے ادھروں جناب تساں کی سارا ویو دساں، اور بائی روڈ جاساں تے رستے نے ویو نا جیڑے او وی تساں نال شیئر کرساں۔ بڑا خوبصورت جا موسم اس لے، اور پانی جیڑا وے او بدستور ودھی رہیا وے، اور پانیاں نا لیول جیڑا وے او وی میں تساں نال شیئر کرنا واں۔ اج نا تازہ ترین لیول جیڑا وے او کیا وے؟ منگلا ڈیم نا اج نا جیڑا لیول ہے پانیاں نا، او اج صبح 6 بجے جیڑا لیول چیک کیتا سی، اس نے سی 1225.75 فٹ، ٹھیک ہے۔ اور اس نے چ جیڑا پانی آئی رہیا وے نا، او 35,000 کیوسک جیڑا پانی ہے، او منگلا ڈیم نے اندر انٹر ہوئی رہیا وے۔ اور اس نے چ جیڑا پانی ایگزٹ ہوئی رہیا وے، جیڑا آؤٹ فلو ہے، او 8000 کیوسک ہے۔ باقی پانی جیڑا وے، او سٹور ہوئی رہیا وے۔ اور اس وقت میں ولاگ جس لے بنانا پیا، تقریباً دیہاڑی نا 1 بجے نا ٹائم ہے، 1، 1:30 ہوئی گیا وے، اور اس لے جیڑا نا 1226 جیڑا لیول ہے، او ہوئی گیا وے۔ اج نا جیڑا کرنٹ لیول ہے، او 1226 ہے منگلا ڈیم نا۔ اور ہن گل کرساں جیڑا پاکستان وچ جیڑی صورتحال ہے، انڈیا نی طرفوں جیڑا وے او سیلابی ریلے اجے تک آئی رہے نے، اور دریائے چناب نے اندر جیڑا نا کافی اونچے درجے نا سیلاب ہے، اور پانی نا جیڑا بہاؤ ہے اتھے او 4,79,000 کیوسک پانی جیڑا وے او اتھوں اس ٹائم پر جیڑا وے او گزری رہیا وے، اور پانیاں نے لیول چ جیڑا وے او اضافہ وی ہوئی رہیا وے۔ اور ہیڈ خانکی اور قادر آباد دے مقام اپر ہی جیڑا نا او پانی نی سطح جیڑی ہے نا او تھوڑی کم ہوئی ہے، اتھا جیڑا وے تھوڑا درمیانے درجے نا سیلاب ہے۔ گزشتہ رات پورے پاکستان وچ جیڑا وے او زلزلہ وی آیا وے، اور اس نا جیڑا مرکز سی او افغانستان سی۔ اور افغانستان نے اندر جیڑا نا کافی زیادہ جیڑیاں نا او ہلاکتاں ہوئیاں نے، اور کئی جیڑے گراں سن نا اتھے نے او صفحہ ہستی چوں ہی مٹی گئے نے۔ اتنی شدت سی، حالانکہ جیڑا اس نی شدت سی او 6 پوائنٹ سی، لیکن ہے کہ بہت زیادہ لوکاں نے گھر جیڑے او ٹٹی گئے نے، اور بالکل جناب نا ادھروں ناں نشان جیڑا سی نا او علاقیاں چوں او آبادی نا جیڑا او ختم ہوئی گیا وے۔ اور اس نی وجہ تو جیڑا افغانستان اس نا مرکز سی، اور افغانستان ہی بہت زیادہ تباہی ہوئی ہے۔ اور باقی اس نے زلزلے نے جیڑے جھٹکے نا او اسلام آباد، اس تو علاوہ خیبر پختونخوا اور آزاد کشمیر نے اندر وی جیڑا زلزلے نے جھٹکے محسوس ہوئے۔ ساڑے میرپور چ جیڑا لاسٹ زلزلہ آیا سی نا، اس نی وجہ تو اساں بہت زیادہ ڈرے، اور اسپیشلی جس لے پانی جیڑا نا او فل ہوئی جانا نا ڈیم وچ، تے اس لے جیڑا نا ہر بندہ ہی جیڑا او ڈریا ہونا وے کہ خدا نخواستہ جیڑا وے او زلزلہ آئی گیا وے، لیکن اے زلزلہ سی جیڑا اے پورے پاکستان وچ آیا وے۔ اور جیڑے او زلزلے سن او صرف اس مخصوص جگہ وچ آونے سن۔ تساں کی بہتر پتہ ہوسی، اور اس نے چ کافی زیادہ ساڑا میرپور نا نقصان وی ہویا سی، اور کافی زیادہ جیڑیاں لوکاں نیاں عمارتاں سن او وی تباہ ہوئیاں سن۔ تقریباً ہی میرپور شہر نا ہر گھر ہی جیڑا وے اس نے چ دراڑاں آئیاں سن، لیکن ہے کہ گورنمنٹ کی طرفوں تاں اس نے پر کوئی ریلیف نہیں دتا گیا سی۔ حالانکہ ڈیٹا جیڑا وے او تاں سارا لیا سی، لیکن اج تک جیڑا نا اس نے پر کوئی وی ریلیف جیڑا او جاری نہیں ہویا۔ بہرحال، اے تے ایک علیحدہ ٹاپک ہے، بڑا دکھی جا ٹاپک ہے، لیکن ہے کہ اللہ پاک رحم فرمان، اور جیڑیاں قدرتی آفات ہیں اس نے تو پاکستان کی اور آزاد کشمیر کی جیڑا ہے اللہ پاک محفوظ رکھن۔ یہ تساں کی میں پانی نی اپڈیٹ بھی دتی ہے، اور اتھوں جیڑا تساں کی رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے، او بھی میں تساں نال شیئر کیتی ہے۔ اور اچھا، جس طرح کہ میں تساں کی سٹارٹ ولاگ وچ دسیا سی کہ اج تساں کی دساں کہ پانی جیڑا ہے، او اتنے لیول پر لا گیا ڈیم والی سائیڈ اپروں کہ جیڑا بن ہے نا، جیڑی بن والی روڈ ہے، اسی کراس کری کے تے آبادی والی سائیڈ پر بھی ہن پانی جانا سٹارٹ ہوئی گیا ہے۔ اچھا، تساں کی ہن ویو کرانے آں مختلف جگہاں پروں، تے باقی گپ ہونی ہے جناب تساں نال ہن مزید اگے جلی کے۔ موسم جیڑا ہے اک دم چینج ہوئی گیا ہے، اور تکن لگے کہ بالکل کالی نیری جیڑی ہے نا، او آئی گئی ہے۔ اور اس وجہ تو اج جیڑا کنکریٹ پروسیس سی نا اسلام گڑھ والی سائیڈ پر، او نہیں سی سٹارٹ کیتا۔ اور بارش جیڑی ہے بس چند لمحیاں بعد جناب اس سائیڈ پر بارش آئی جاسی ہے، تکن لگے ہوسو۔ اج بھی بھمبر سیکٹر اور سماہنی وچ بہت شدید بارش ہوئی ہے، اور بالآخر ہن میرپور نے اندر بھی جیڑا ہے او بدل اچھنا سٹارٹ ہوئی گئے۔ ہوا بھی کافی تیز ہوئی گئی ہے اس ٹائم۔ سامنے تساں تکن لگے ہو جناب منگلا ڈیم نا ویو، اور بارش جیڑا ہے نا، او ہلکی پھلکی سٹارٹ ہوئی گئی ہے۔ اک دم جیڑا ہے موسم چینج ہویا ہوا ہے اور بہت تیز ہوا چلی رہی ہے۔ اور اس جگہ پر میں تساں کی دسا جلا کہ بالکل میں اس لے بن والی روڈ نے اوپر کھلتے آواں، اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو منگلا ڈیم نا پانی، اور اس لے پانی بالکل اتھا بن نے نال آئی گیا نا۔ اتھوں اے بن نے نیچے تو جیڑا نا، اس روڈ نی نیچے والی سائیڈ اپروں پانی جیڑا وے، اے کراس کری کے تے جیڑی سامنے جیڑی آبادی ہے رٹھوعہ محمد علی، اس سائیڈ آبادی نے اندر بھی پانی جانا وے۔ اور ہن تکو ہاں ذرا، اس سائیڈ پر پانی جانا جیڑا، او سٹارٹ ہوئی گیا وے۔ اے تکنے پے او۔ اے تساں کی میں ہن ڈفرنٹ سائیڈ اپروں ویو کرانا وا، اے تکو۔ اج نا جیڑا لیول ہے، او 1226 ہے، اور اتنا پانی جیڑا اس جگہ پر آئی گیا، جیسے جیسے پانی نا لیول اپ ہونا جاسی نا، تے اے سارا ایریا جیڑا ہے، اے فل ہوئی جاسی۔ اے سامنے جیڑی آبادی ہے، اے رٹھوعہ محمد علی نی ہے۔ اے تساں اک سپاٹ تکیا ہوا ہے، اے اتھوں جیڑا پانی ہے، اے رٹھوعہ محمد علی آلی سائیڈ جانا ہے۔ ویسے اگر اسے بن آلی روڈ اپروں اگے جاؤ نا تساں، جسلے سنگوٹ آلی سائیڈ اپر، اگے اک دو جگہ ہور مزید وی اچھنیاں، جتھوں جیڑا پانی ہے نا، او اے جیڑی روڈ ہے، اس کی کراس کری کے تے اگے آبادی آلی سائیڈ اپر لگا جانا ہے۔ انشاءاللہ نیکسٹ اچھنے آلے ولاگ چ تساں کی او جگہ وی وزٹ کراساں۔ کیونکہ اج جیڑا موسم اچانک خراب ہوئی گیا ہے اور بارش جیڑا ہے او سٹارٹ ہونے آلی ہے۔ تے ہلکی پھلکی جیڑیاں نا بونداں او سٹارٹ ہوئی گئیاں، کیونکہ اج جیڑا بارش ویسے وی محکمہ موسمیات نا الرٹ جاری ہویا سی کہ اج جیڑا بارش ہوسی۔ اور اچانک تساں تکیا ہوا ہے کہ جسلے میں ولاگ سٹارٹ کیتا اسلے موسم کچھ ہور سی، لیکن اچانک ہی جیڑا نا موسم چینج ہوئی گیا ہوا ہے۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو تساں اتھوں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا۔ اے ساری میں تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او شیئر کیتی ہے، پلا نے کمے نے حوالے نال وی، اور جیڑی پانی نے جیڑا لیول ہے اور پانی نی جیڑی سپیڈ ہے او وی تساں کی دسی ہے، اور اج نا موسم کیا جاسی اے وی تساں نال شیئر کیتا ہوا ہے۔ بارش تیز ہوئی گئی ہے اور اچانک ہی بارش آئی ہے، اور میں چھتری بھی کونی آندی۔ اے تکنے پے او۔ جی جناب، بارش جیڑی ہے نا، وہ تیز ہوئی گئی ہے اور اج تے میں کوئی حفاظتی اقدامات بھی کونی کیتے ہوئے، چھتری چھتری بھی کونی آندی وی، تے اسے نال میں اج دا ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔